اڄ سنڌ جو هر فرد غازي جو علم کڻندو. ها ڇا جي ڪري هي جيڪو پاڻي تي ڪئنال ٺاهين ٿا هي صرف بدمعاشي ناهي هي قاتل آ پنجاب جيڪو پاڻي جو ڇو جو قرآن چيو آ وجعلنا من الماء ڪل شيء حي قرآن چئي ٿو زندگي ۽ حياتي پاڻي تي آ جيڪو توهان جو پاڻي کان بند ڪري اهو توهان جو قاتل آ، جيڪو قاتل آ اهو ملعون آ. هي چون ٿا پاڻي وڌارو آ. هي شايد سنڌين کي اهو ٿا سمجهن ته سنڌين جا عالم، سنڌين جا اسڪالر، سنڌين جا اديب جيڪي به آهن اهي جاهل هن. اسان جاهل ناهيون. تون خدا جي قدرت ۾ هٿ ٿو وجهين. الله چئي ٿو، مرج البحرين مان ٻه درياهه بڻايا. اهي درياهه ڪٿئون جا ها؟ مان ان جڳهه تي به ويس. الله چيو، مان ٻه درياهه بڻايا. سوره فرقان جي 53 نمبر آيت آ، 53 نمبر آيت ۾ چئي ٿو، مرج البحران. ها سوره رحمان ۾ آيت ٻي آ، سوره رحمان ۾ الله ٿو چئي، مرج البحرين يلتقيان بينهما برزخ لا يبغيان. هي آيت بتول جي شان ۾ آ، هي آيت حسنين جي شان ۾ آ. ٻي سوره فرقان جي آيت سنڌو درياهه ۽ سنڌو سمنڊ جي نا. چئو، متان منهنجي مجلس ڪجي وڃڻ کان بعد چون، اسان ته مجلس ڪرائي هسي. اياز قمي ايڪي تي علي تي نه ڳالهايو، سنڌو جي پاڻي تي ڇو ڳالهايو؟ علي اڄ حسنين کي وصيت ڪئي آ، جنهن وقت حڪيم چيو ٿس پنهنجي پٽن کي چئو ته وصيت ڪري علي، جنهن وقت علي وصيت ٿو ڪري، چئي ٿو حسن و حسين، چئي جي بابا، چئي عباس، چئي جي بابا، چئي محمد حنفيه، جي بابا، مظلوم جا مددگار بنجو، ظالم جهڙي به لباس ۾ هجي لعنت ڪجوس. متان متان پنجاب جي اسڪالرن کي وارهه جي چوڪ تان هي پيغام ٿو ڏيان، درياء تي ڪئنال ٺاهڻ سنڌو تي ڌاڙو ناهي، الله جي فطرت تي ڌاڙو آ، ڇو جو الله خالق زمينن جو الله آ، دريائن جو خالق الله آ، سمنڊن جو خالق الله آ، پاڻي مٺي جو خالق الله آ. رڻ پٽ جو خالق الله آ، جبلن جو خالق الله آ، واريء واري زمينن جو خالق الله آ. الله چئي ٿو، مان جنهن زمين کي زراعت جي قابل ناهي بڻايو، توهان ڪير ٿيندا آهيو منهنجي فطرت ۾ هٿ وجهڻ وارا؟